مزید تفصیلات دیگ ءِ واستہ پسنی رپورٹر ساجد نور گوں ما گپ ءُ حال کاں۔ ساجد، مارا اپڈیٹ بدے کہ پسنی ءِ دمگ ببر شورہ کہ دل پدردیں واقعہ پیش اتکگ کہ چکا وتی مات جتگ ءُ کشتگ، چوں اے ویل پیش اتکگ؟ آیا اے جو بچکے آ ایب نارمل ایں؟ جی بنش، اے ویل مروچی پسنی ءِ میتگ ببر شورہ پیش اتکگ کہ اودا ذاکر نامیں بچکے وتی مات ءَ را تپر جتگ ءُ چرائی ءَ چہ آئی ءِ مات بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا پولیس ءِ گوشگ ہمیش انت کہ ذاکر ءَ یکبرے وتی مات گپتہ، سادانی گوما بستہ ءُ پدا آئی ءِ سرا ارش کتہ ءُ تپر جتگ ءُ آئی ءِ سر ءِ تہا تپر جتگ ئے کہ چرائی ءَ چہ آئی ءِ مات بیران بوتہ۔ پولیس بنشون ءِ گوشگ اش انت کہ اودا ہمے دوران ءَ کہ ویل پیش اتکہ، اودا بازیں تماشائی ہم موجود بوتہ، بلے آیاں ہمت نہ کتہ، اے ذاکر ءَ را نہ داشتہ۔ جی۔ ساجد، مارا اے بگوش کہ اے جو مات ءَ بچک وتی جتگ، بچک ءَ وتی مات جتگ ءُ کشتگ، پولیس ءِ چے گوشگی؟ پولیس ءِ وتی بیانی دیما اتکگ کہ کشگ ءِ چے وجوہات ایں؟ پولیس بنشون ءَ کہ مئے حال احوال بوتگ، آئی ءِ گوشگ ہمیش کہ مارا گوادر ءَ چہ یکے حال داتگ کہ پسنی ءِ جاہ ببر شورہ اے وڑیں ویلے بوگ ءَ ایں۔ شما برو ایشی ءَ بدار ئے۔ پولیس بنشون ءِ گوشگ ہمیش انت، ما وہدے کہ اودا شتگیں، بچک ءَ وتی مات کشتہ بوتہ، ما ہمے بچک ءَ را استیں گرفتار کتہ۔ پولیس ءِ گوشگ ہمیش انت کہ ما مزید ایشی ءِ سرا تفتیش کنگ ءَ ایں کہ چے وجہ انت کہ آئی ءَ وتی مات ءَ را اے وڑ بے دردی کشتہ ءُ بیران کتہ۔ باز منتوار اپڈیٹ دیگ ءِ واستہ۔ ساجد نور مارا اپڈیٹ دیگ ءَ کہ پولیس ءَ اے ملزم دزگیر ہم کتگ، چونکہ پولیس ءِ گوشگی کہ وہدے کہ اے واقعہ اودا پیش اتکگ، بازیں تماشائی، بازیں چاروک ہم اودا موجود بوتگاں، بلے کسی ءَ اے ہمت نہ کتگ کہ بچکا بدار انت اور اے دل پدردی ویل پیش مئیت۔ بے حسی ءِ اے است اے انتہا اتکگ کہ چک ءَ وتی مات جتگ ءُ کشتگ، وہدے کہ اودے مردم ہم موجود بوتگاں، بلے کسی ءَ اے ہمت نہ کتگ کہ بچکا بدار انت۔ پسنی ءِ دمگ ببر شورہ چک ءَ وتی مات بے دردی ءَ گوں سادہ بستگ، تپر جتگ ءُ کشتگ۔